هللويا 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 سمكان أبيه لنا كويتا دابير عبي إخا برقص بزرف دزي قص كاخندلي صنيحنا برقص لسرخاب كالنا تمسجن صلوتنا سل السمع خيو تمسجن أمدرنا زلو قدسان قويته سل أمت كام تمسجن أبزا مدرزي أو نكزيابي ربو طعمي زا مدرزياه بلعنا ينامو دحن زا مدرزي أن دلي علينا بشم يسوع كريستوس دم مفساس سايخون أب آيات استأوجه نايت علامات حيلي يا بيرابو خم تخبها الصنح كنتو سلز جبر كه تمسجن يا بيرابو نايت العالم مخرخات جبر سناي زخنا جبرتات كان سناي زخنا سرح كان سرح قويتها بشم يسوع كريستوس جزينا ساعتنا نتركبنا لك علنا أنك حنا منفس كاتزاربنا بيسوع كريستوس سمنة جره زخنا حلنا أنك حيو سلا خلو سناي كاتمسجن بشم يسوع آمين هاللويا كبرنا أملاي خون يسوع كريستوس قويتاي أبز حلفة سومنات بمخنيات مجشة قرب تات مرتيساس بندقرني قنينا نيرنا لو ما أنتي كن كتصلينا أبتمود داتا نريوز نبرنا بزعبا تنسى موتان زبليو نيرنا مالت كله كم تقويتنا يسوع كريستوس زبله بب سرعته كم زخون نجارات رينا يرنا مالتي تناي تنسى نحدش كيران قدسان قويتنا يسوع كريستوس كم بخري دحريخا تمناي كريستوس زبلون دابلنا دحريون تمناي بولي كيران قدسان موداتها تنسى ناي كلهم دك عدام كم زخون كابت تنسى منم كم التخل كم زيله كل سب يباربر قاليو نهيوت مالتيو قاليو ناي إخزابير ريوار ناي إخزابير عصبي قاليو خا ناي زال عالم فردي كم زباربر ينان يرنا مالتيو كل سب تاخونيو نباربريو دك إسو أي كتفر أي ترفني قالي أتوم نحفرة نفردني لهم قالي أتوم كان هيوتن نعصبن كم زباربرو دانيال بنتصور ينان يرنا مالتي أملاح مسكن سلازي لومي تي نايزال عالم فردي زبل حساب كرينا مالتيو نايزال عالم فردي نايزال عالم فردي الله فرد الله برقص مالتيو هنياتو إخزابير أيحسنيو قالوا خا أيحسنيو سلازي أبقالو بنتصور تصحيفلنا نروخبون تايو سب مويتو disappear مالت كمزي زناب زي مهلا وكيدو تسترف تطفى أيكونن سب انتايو زل على ما زخونه فتوريو حنساب مستفتره نزل عالم يزنبر ني أملاخ مثلي ني أملاخ بحري استخافلس لزخونه السب كم قالوا انسسا أيكونن كم قال فترة أيكونن مالتي ناي سب فري نجار زغبران تايو مجمرت هذا على زلوم بر دايبلون مودات هذا بحال نجار يبلون نايز مدرزق عزوم من البات يودع يخون نايز مدرزي من قصاص عقلوت عيو نطفت كله حدا معلتي موداتها قبر الليو نايز مدرزي نهيوت قعزو بمنتاي كبقعي مالتيو كريستوس يستري ماتيو بهيوت بموت كبقعيو جناخه اتي هيوت اتي منبر ويكلاي اتي منفساوي هيوت جن كقصليو عند حدا سب كريستوس يسوع صنيحو نابتي نعرفت بوتا خيديو مس كريستوس بهيوت كنبري مخنيات خابز مدر زقع مقعاز مالت كابس غاز وصاي مخان مالت مس كريستوس يسوع مخان كم زخونه قال እግዚአብሔር ስለዚ ነገረና ማለትዩ እንደ ሕዳ ኣብዝ ምድር እዚ ናይ መንግስት ኣምላኽ ጣዕሚ ዘይነበሮኻ حدش ነገር ዝፍጠር ስለዘለ ንሰብ ሓንሳብ ሞት ብድሕሪኻ ፍርዲ ተሰሪዕ ወሎ ስለዝብለና ንፍርዲ እዩ ድጻበ ማለትዩ ናብ ጥፋኣትዩ ዝኸይድ ስለዚ ዝናይ ዘላለም ፍርዲ ክንብል ከለና ግን ነቶም ዝጠፍኡ ዝምልከት ፍርዲ ጥራይ ኮናን ክንዛረብ ክንሪዮና ድሓር لما عندي أبت introduction حيلي كحلف مع المهنياتو تي قارئنا ونسلت أننا سبون كتأخذ الناس لذا اللو مالتي تجميرا حمد الله مثلا conscious concept مالتي لذي زنايد الأم فرد خن بالكلنا بدع خنيني كنا نزارب زلنا أملاخ سي فراد خلي خن بالكلنا even نحنا حدا معلتي بزعبا نجبرو بزعبا نبلو بزعبا نزاربو بزعبا نهكنو خي تلفه نجبرو كله أبكرم جزء أبيهر تاكين قبرينا صاب نقربلو جزء الله سلازي زين بعلو تايو فردي مالتيو حجة فردي خن بالكلنا نتفقات راي كنا نزارب زلنا فردي نعسبي
فردي نتكساس نمجنحتي نمزلفتي تايلو بزح مصعاتي قصعيل والله تي باريا كم تجبؤه خمتي ويتو زبالو زي قبر باريا سي قصعيل والله سلازي زلف علو نقفها علو مالتي بزح نجر سلازلو نعو كريينا مالتيو كبرنا أم لا يخون هاي ذا العالم فردي ما توينا هري إبراهيم معرف شدشت كرر خلنا قال شدشت ذخونه مسرت أو ذخونه تمرتات نرينا مالتيو عند حدا خنزرزرو دادلو خينو بنسحة خمبوت جبري بإمنة بأملاح بتمثيل مكتات بمبار أداو بتنساي موتان عندنا بناي ذا العالم فردي زين مسرت هوايات تمرتاتين بو حدش مسرت أين سر نفس أمي قصنا نحلف نابله نتوم سب إبراويان كم من واحد زمانه ممران خانو جب أونيرو جن أبتي مسرت هوا تمرت خرسنا أو بلسلاز نبرو عصم بالعي أيكونن سوا مجب خم نابله أولوس يزاربه مالتش سلزي قابتن شدشت مسرت هوايان ناي كرسنا تمرتي تن مودة تخلته بزعبات ناي مودة زمانين زاربان ساتن كأني تي تنسى موتانن تا ناي زال عالم فردن نياتو تن مودة تخلت تزلوا بتنسى موتان عندنا بناي زلالم فردي يزبل مالتشو إذا بز حلفت ناي تنسى موتان زبل بسفي حورينايو بب فيزو مالتشو تنسى موتان حنساب في الصم كم زي كونه تنسى موتان معاش جميرو اللي حدا إلا بويتنا يسوع كريستوس كموتات كتنسى خلو خبرنا عمله يقول موت كم سعره متان كري مسؤول انتي كوينيو سبات سجاق قدسان أبتقدس ختمان أبي يرسالم آتيوم ستخوينا ميم ترايم يبلنا أملاخ مسكن لذي قويتنا يسوع كريستوس نموت كم سعره هي وزخنا مسكر قالنا بعبيو سب كيون موت سعيرو تنسيلنا يسوع كريستوس لذي سب نموت سعير وين مالتيو قويتنا يسوع كريستوس عبد المدرس تمال على سوس سلين سليه خميني أمسكال زموته ناتو حتيات ناتو أبس حلي ويكونن ناتين ناتكم من حتيات تشكيميو مهنياتو أبتي يوحنس معرف عصر تخذ زارب كله تايلو نالو ناب لعل مسبل كوسي نخلو تحقبره ناباي كسحبو إيلو بخميز بلا أماوتا خمز موت منتان كجلس إليو خمو إلو استزاربه سلزبل كا بزعبا مخبار بزعبا غلوري بزعبا ناب سماي مخاد يكون الزارب زلو بزعبا مسكلي أو الزارب زلو مهنياتو الصحف بعلو ترقيم الناس لزلو خميز بلا أماوتا بناي مسكل أماوتا مهنياتو رماويان بزح جزيب بمتاي يبلوني رميهم بالسيفي بوزح نجار يبلوني رمي مالته خم تحققهم غيركم فرد ويلهم نتهم أيهوداويان سلذهبوا متفردقن بناي أيهوداويان فرد علو تجيرون بر بناي روماويان فرد يكونن تجيرون أسوايك إسرائيلوان تايز جورو مالتيو استقلوا أب إنجيت السكال زبالة خلو رجوميو صحفي مايلو كريستوس أب كندنا مرجم كوينو خم مرجم حق تشايت أن خمزبل مرجمنا وسيدو حياتنا وسيدو خلو رجمنا وسيدو أو أبتمسكال كسكال كلوسنا عنان تغيرنا نيرو صحيبنا أو مسؤول نيرنا كبرنا أملاح يكون مويتنا جناي طرفنا مسؤول مويتنا بس هل سيتم عالت كريستوس يسوع كتنس خلوها سلنا يتنسي أملاح مسكن نحنا عند حدا مس كريستوس يسوع رأسنا الزاميدنا مس كريستوس يسوع عند حدا رأسنا بأمنة أبيلنا تي تنساء نعناون دملكة النايو موتنا نموتو عند حدا مسيلوسي بتنساء خان تنقبرينا كان حبرينا إلى نالله بعرف شدش رومي ثلاثي أبزي حجت حلفه تنساء موتان كرت إحنا لو مخا تناي زل عالم فردي زبل تناي مودعته مسرتها وتمرتي أبتي إبراوان معرفش شدش زلو إنا خرّ مالتيو ناي زل عالم فردي كنبل كلنا أملاخ فرادو خلي أملاخ تايو فرادي خلي فردي ناي مني ناي إجزابيري أبرومي من البات توم بتحكم مزلهم تي معرف عسرت سلست خن كير كلنا فردي ناي إجزابير كم زخنه وحنا مفداي ناي إجزابير كم زخنه حنا مفداي سي بولك إن قبره نجار يكونن نحنا حنا خنفدي أي تتصوعنا حنا زفدي أملاخ أب سمايا الله خبرنا أملاخ يكون جن نزجبر زبله كله جهست نزجبر زبله كله عمز جن زابير جبو زخانة مقطعته زجبر له من قدال الله مالتي قاليو بمنقسي قاليو بعلو بتنايز العالم فردو ببت من قد هاي جبر زابير يقصعيو يفرد إيو that's why حجيت ولا تفردسين
دي أمنت ترايدي كونس نأمنتون يملكتي نبل زلنا نمنتاينا ولا توم أمنتسي أبز فردزي كتوتات يوم أمدر خلنا نقبرو زبله خلو تاين قبرو لينا مودعتها أبصاب نهبول لينا أبكر مجزي بهير نقبرو لينا مال سلزي فردي نايمانيو ناي أملاخ إينا لنا ناي سبات فردي بكل ملكعو ملؤون قنعن كخون سلزي خيل سب نخفرد تاخونن بقع يكونن سب دجايز ريلو ساميل كوا بمنفس تدريخ خيدوسي باي ذا واي او ساميل جيغاتن بيت ايكونن تنبيو كل اغره منغداي كنرمو مات بزح غزي سبات تنبيوم ميسك غبر خلو و ساميلون كو تغاغيو بلخا ساميل تنبيت ايكونن تغاغيو ساميل بروبرلي دايركت خوينو بتخكل تماريحو ابتا تخكل بوتا خيدو بتتخكل سبكا اونيري ግን እንታይ ኮይኑ ኖርማሊ ኣብ እስራኤል ነቲ በኽሪ ኻ ኦርዳይን ትገብር ነቲ በኽሪ ኻ እንታይ ትገብር ትሸይም ስለዚህ እቲ በኽሪ ምስ መጸሲ እቲ በኽሪ እዚው እግዚአብሔር ልቀበል ምስ ደለየ ግን መንፈስ እግዚአብሔር ኢንስታንት ቅጽበት እዩ እንታይ ገይሮ ማለት እዩ ኮረክት ገይሮ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ስለዚህ መንፈስ ኣምላኽ ኣየጋግን እዩ ሓደ ግዜ ሰባት ብዛዕባ ትንቢቶም ክንደ ሓላፍነት ድወስዱ ንኣምላኽ ክሓተዩ ይኽብልኻ ከለዉ ኣብ ኣምላኽ ምሕጫጭ ኣብ ኣምላኽ ምሽክዕላል እዩ حلافنت كوسر على الوسب نحدا سحيتو نحدا ميس غيرو سوري مبال ناي تحتنا ملكتي من ما يكونن سوري مبال قريتا مبال سي سب سلازخونا نغاغينا ما سب سلازخونكو تاغي مبال منم صقم زلو ايكونن سوري مبال عبي نجر اينو سدو مالك سلازي سب ملو فردي كهب ايخلنيو نا املاح فردغن كبرنا املاح يكون أبكر مجزيابير كل قلعن جه زبالن سلا دخون أبكر ميخاز حبا نجر سلا زي اللي إجزيابير كفرد كله فردو قنعيو عندك نحات ناي مود داتا ويكلاي تبايندين ما نم كيلو كلوتو زيخل ما نم كغيرو زيخل ناي مود داتا فردي كهب زخل منيو إجزيابير إيو سلا زي فردو انتايو قنعن فتحاونيو أمين ناي إجزيابير فردي قنعن فتحاونيو by the way أفتناي مودات هفردي أفتناي زلالم فردي كخون كلوسي of course النفكرهم سبات نابكونا نتفريدهم كري ذكالي مهنياتو كل سلان فلتات سلازو وهابنا شعو كم تستفلتنا يا خن فلت سلازو وهابنا شعو كم تناي أملاخ ناي صدق تحساس باس لأن حسب كنجوهي أي كخون لناني مهنياتو እግዚአብሔር He is a righteous judge. صادق فرادي. تفردو زبالو كل خان تايو كونعيو أملاخ مسكن. مس فردو ستايو قبرنيو. كم the regrets. تعاسلو نجار أيكونن. رأينا. أتي ناتو كندي بحريو يكونن. reflection نايت كند بحريو تفردي مالتيو. جن كقبرو خلا جن صادق فردي سلزو خانه. إجابير كونعن فتحاون سلزو خانه. مودة تايو. عندنا خاني بو تعاسلو بلول نجار يكونن مالي. so بحري فرد أملاخ انتايز مسل فرد أملاخ كمايو تبحريو أملاخ سي بقى دس لازبلاديو ننجزيو علت زقطع إلو والله مسحاب قدس يكونن علت زقطع سي بقى قطع سلازخونا ديو by the way قطع أكو همزي is a negative attribute إمبر positive attribute هيكونن هذا سبسي قطعيو تهلكايوسي انتهى يخونن كم تنودا يكون كان زلخا لذلك እግዚአብሔር ዕለት ይቁጣዕ ከብለና خلص بمغنيات እትጽድቁ بمغنيات እቲ ናቱ ቁኑዕ ዝኾነ ሚዛን ዳአሉ እምበር እቲ ናይ مقطع ባህሪ ወይ ከላይ እቲ ናይ ምሕራቅ ባህሪ ስለዘለዎ ኣይኮነን ማለት ስለዚህ ኣብዚ ክሪኦ ከለና إبراهيم معرف 10 تقلته كأو 22 سقاب 24 كننبو بينا بتعم دس بالكفل الصحفيو كم أمنتي مالتيو كم حزب أملاح أمنتاي كبيت إحنا خمسة لنا እግዚአብሔር أمنتاي بوتها خمسة قمت أن يزرينا تخفل الصحف إجرام من قد دخاء وثنا እግዚአብሔር بحري ريفلكتي قبل الناس اللي دخلينا أبد متينا نرزلنا مالتيو لذي نسخاتكم جنايلو ناب كرنسيون بدعوا بليكراني دوادا درمتي مالتيو نابتي ناي موسى نجار ديكونسي نابي كم زحنا نسخاتكم قلنا ناب كرنسيون ناب تخاتم هي وأملاح سماوات يرسالم نابتم آلافات ملاختنيكم زبصحكم ناقوى كله ناب محبرتهم أب سماوات تصحيفهم زلوا بخرات ناب أملاح فرادي كله
ናብ መናፍስቶም ፍጹማት ጻድቃን ናብ ኢየሱስ ማእከላይ ሓድሽ ኪዳን ናብ ትኻብ ደም ኣቤል ዝሐሸ ዝዛረብ ምንጻግ ደምን በጽሕኩም ኣለኹም ይብለና ክብርና ኣምላኽ ይኹን ለዚ እስል ዘርየና ዘሎታዩ ኣምላኽ ኣብ ቅዱስ ማሕበሩ ምስ ቅዱሳኑ ኸውን ከሎ ይዘርየና ዘሎ ማለት እዩ እቲ ኣብ እግዚአብሔር ሲ ኣብ ቅዱስ ማሕደሩ ኣብቲ ቅዱስ ቦታ ኣብቲ ተቀደሰ ኸረኑ ባይ ዘ ወይ ቅዱስ ክንብል ከለና ኩሉ ግዜ ጥራይ ኢንሻአላህ ኣብታ ኣምሮና ምሕረት ክንብል ከለና እንታይ ዝመጽእ መሲልኩም ካብ ኃጢአት ሕድገት ምርካብ ኣይኮነን እንዴ ግን ምሕረት ክንብል ከለና ኪኖው ሰፍሐ ነገር እዩ እቲ ረኽበካ ናይ እግዚአብሔር ለውሃት ናይ እግዚአብሔር ሰናይነት ናይ እግዚአብሔር ጽቡቕ ዘበለ ኩሉ ሲ ካብ ምንታይ ዝነቐለይ ካብ ናይ እግዚአብሔር ምሕረት ዝነቐለይ አሜን ስለዚ ኃጢአት ስለ ዝገበርካ ዲኮንካ ሲ ዋላ ኃጢአት ከይገበርካ ከለኻ ኃጢአት ምስ ገበርካ ምሕረት በምሕረቱ ኃጢአትካ ያሕድግ እዩ ግን ዝረኽበካ ሰናይ ዘበለ ኩሉ ዝረኽበካ ጽቡቕ ዘበለ ናይ እግዚአብሔር ሩሕሩሕ ለውሃት እግዚአብሔር ሲ ብምኽንያት ምሕረቱ እዩ ስለዚ ምሕረት ሰፊሑ ኣብትና እንግሊዝኛ ክዛረበሉ ኣብቲ ትግርኛ ምሕረት እናበለ ይዛረበሉ ኣብትና እንግሊዝኛ ክዛረበሉ mercies of God ይብሎ the mercies of God ስለዚ ብዙሕ ፋሰት ዘሎ ብዙሕ ገጽታ ዘሎ ማለት እዩ ናይ እግዚአብሔር ምሕረት ብምሕረት ካብ ኃጢአት ብምሕረት ይራኸበካ ናይ እግዚአብሔር ምሕረት ይባረኸካ ናይ እግዚአብሔር ምሕረት ኣብ ዘይትበቅዖ ነገር ኣፖይንት ይገብረካ ኣብ ብዙሕ ነገር ታይ ይገብረካ ማለት እዩ ልዕልዕል የብለካ ጸብለል የብለካ ክብርና ኣምላኽ ይኹን መወዳቱ ዳስዋይና ብዛዕባ ዝኾነልና ዝቐንዓልና ወይ ክሰለጠልና ዘበለ ኩሉና ኣምላኽ ሞሳ ክንመልስ ዘለና ኢድ እግዚአብሔር ያገራቱ ክንብል ዘለና ምሕረቱ ረዲእና ነገራት ስለ እንገብሮ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ኣብዝኻ ቅዱስ ክንብል ከለና ሕጂ ምስ ኃጢአት እንደ ኃጢአት እንድተሓዛ ይኮን ከምዚ ቅዱስ ማለት ሲ ምፍላይ ማለት ፉሊ ማለት እንዲሁ ፉሊ ማለት ዲስቲንክት ካብ ተኻልእሲ ኣዝዩ ታይ ዝኾነ ዝተፈለየ ዝረሓቐ ወይ ከላይ ልዕል ዝበለ ንምባል እዩ ስለዚ እግዚአብሔር ኣብ ቅዱስ ከረኑ ክብለና ከሎሲ ኃጢአት ደይብሉ ቦታ ገለገለ ይኮነን ኣብ ፍሊ ዝበለ ምስ ሰባት ምስ መላእኽቲ ምስ ቅዱሳን ደይክ ተሰሪዑ ደይኮነስ በይኑ ልዕል ዝበለ ኣምላኽ ከም ዝኾነ እንሪእሉ ሓሳብ እዩ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ኣብዚ እቲ ዝበፅሓናዮ ናብ ከረን ጽዮን ናብ ከተማ ህያው ኣምላኽ ናብ ኢየሩሳሌም ማለት እዩ እንደገና ከዓ ናብቶም ኣላፋት መላእኽቲ ዘለዎ ቦታ ከም ዝበፅሓና ይነገረና እንደገና ከዓኒ ወላ ዛዓቶም ቅዱሳን ብዛዕባቶም ቦኽራት እውን ይዛረብ ሰሙን ኣው ምስኦም ሕብረት ከም ዘለና ቶም ቀዲሞም እንታይ ዝኾኑ ማለት እዮም ትንሳኤ ዝረኸቡ ጉባኤ ህያዋን ጉባኤ ቅዱሳን ከም ዝበፅሓና ክዛረብ ጸኒሑ ብዛዕባ ኣምላኽ ክዛረብ ከሎ ሽዑ እንታይ ኢልዎ ናብ ኣምላኽ ፈራድ ኩሉ ኣሜን ኣምላኽ እንታይ ይብሎ ኣሎ ኣምላኽ ፈራድ ኩሉ ስለዚ ኣምላኽ ንኩሉ ይዝፈርድ ኣሜን ኣሜን እንታይ ኣምላኽ እንታይ ንብል ዘለና ፈራዲ ኩሉ ንብል ከለና እግዚአብሔር ከም ፈራዲ ንኩሉ እዩ ዝግለጽ ማለት እዩ መላእኽቲ ኣብ መላእኽቲ ፍርድሎ ኣብ ኩሎም ሰራዊት ሰማይ ፍርድሎ ክፈርድ በቃዓት ኣሎ ኣብ ኩሎም ደቂ ኣዳም ኮታስ ኣብ ኩሉ ፍጥረት ዳገብር ፍርዲ ኤክሰርሳይዝ ገብር ኳሊፋይድ ዝኾነ ፈራዲ ኩሉ መንዩ እግዚአብሔር ጥራዩ ክብርና ኣምላኽ ይኹን ፈራዲ ኩሉ ኢሉ ኣሎ ሃሌሉያ ፈራዲ ኩሉ ኢሉ ጥራይ ተዝብል ግን ከብድያ እግዚአብሔር በፍርዱ ጥራይ ክራኸበካ እግዚአብሔር ብጽድቁ ብቅዱስኑ ጥራይ ክራኸበካ ከሎ ሰብ ቦታ ይርከበሉ መጽሓፍ ቅዱስ ክነገረና ከሎ ነቶም ኣገልገልቱ ስቢ ኣምኖም ንመላእኽቱ ከማን እንታይ ይረኽበሎም በደል ይረኽበሎም ጉድለት ይረኽበሎም ይብለና መጽሓፍ ቅዱስ ነንዶ ሰብ ስጋለበስ ማለት እዩ ስጋለበስ ክንብል ከለና ኣዳማዊ ኔቸር ኣዳማዊ ባህሪ ዘለዎ ስጋ ዝለበሰ ሰብ ኣይኮነንሲ እቶም መላእኽቲ እቶም መናፍስቲ ከማን መናፍስቲ ዝመዝን ኣምላኽ ስለ ዝኾነ ንዓኣቶም ከማን እንታይ ይረኽበሎም እዩ ዝብለና ጎደሎ ይረኽበሎም እዩ ምትሕላፊ ይረኽበሎም እዩ ስለዚ ሰብ ምስ ጻድቕ ኣምላኽ ምስ ጻድቕ ፈራዲ ደው ክብል ኣይኽእልኒ ቅጽል ኣቢሉ ግን እንታይ ኢልዎ ናብ ኣምላኽ ፈራዲ ኩሉ ኢልዎ ናብ ምንታይ ካ ኢልዎ ናብ ኢየሱስ ማእከላይ ሓድሽ ኪዳን ኢሉ ክብርና ኣምላኽ ይኹን ኣሜን ሃሌሉያ እቲ ዝበፅሓናዮ ምብፃሕሲ ናብቲ ስለና ኢሉ ማእከላይ ዝኾነሉ ኢየሱስ ክርስቶስ ናውኢና ዝበፅሓና ይብለና ኣምላኽ መስገን ስለዚ ክፈርድ ከሎሲ ብጽድቁ ጥራይ ተደሪኹ ደይኮነስ በቲ ኣብ ሓድሽ ኪዳን ዝተኸፍለ ዋጋ ንዕኡ ኣብ ግምት ይእትዩ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ቀፂሉ ኻውን ናብ ኢየሱስ
ማእከላይ ሓድሽ ኪዳን ምስ በለ ካብ ደም ኣቤል ዝሐሸ ዝዛረብ ምንጻግ ደም ኢየሱስ ክርስቶስ በጽሕኩም ኣለኹም ኢለና ኣሎ አሜን ለዚ ትበጽሕናዮ እቲ ተቀመጥናሉ እቲ ኣብ ሰማያት ተቀሚጥኩም ኣለኹም ዲልና ዘሎ ብመንፈስ ማለት ይኽብርና ኣምላኽ ይኹን እቲ ዘለናዮ ጉባኤሲ ናይ ኢየሱስ ክርስቶስ ደም በህያውነት እንታይ ዝገብረሉ ድዛረበሉ ቦታ እዩ ካብ ደም ኣቤል ብዝሓሸ መንገዲ እንታይ ይገብር ኩሉ ግዜ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ደም ይዛረብ ስለዚ ካብ ደም ኣቤል ብዝሓሸ ዝዛረብ ኦኬ ካብ ደም ኣቤል ዝሓሸ ንምንታይ እዩ ካብ ደም ኣቤል ምስ ደም ኣቤል ደም እናጻጽሮ ደሎ እንታይ ከተፍልልዩ እንድሕዳልና ናይ ኣቤል ደም እንታይ እዩ ኢኒሼት ገይርዎ እንድሕዳልና ዓመጽ ናይ ሰብ ኣይኮነ እንዲሁ ኒ ሓው ንቃየል እግዚአብሔር አቀድሙ ኃጢአት ኣብ ደገ ቤት ኮይና ተቃጽወ ካላ ግና ሀክት ገዛ አያንበር እንሳ ገዛ አካይ ግባን ይሉ እግዚአብሔር አጠንቂዎ ኸነሱ ግን ልቡ ተላዓይሉ በቅናት ተመሊኡ በአመጽ ታይገሮ ነ አዳም ቀቲልዎ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሞት ግን ጽድቅ አምላኽ ኢኒሼት ዝገበሮ ሞት አሜን ናይ እግዚአብሔር ጽድቂ ናይ እግዚአብሔር ቁጣ ናይ እግዚአብሔር ጀስቲስ ፍትሒ ክረክብ ስለ ዘለዎ ንሰብ ኣብ ክንዲ ሰብ ዝተገብረ ዘበለ ሁሉ ኣበሳ ኃጢአት ክቅጻዕ ስለ ዘለዎ ባዕሉ እግዚአብሔር ኢኒሼት ዝገበሮ እዩ ማለት ስለዚ እቲ ናይ ኣቤል ደም ብዘይ ፍታው ተዓሚጹ ተበዲሉ ክኸውን ከሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ግን ብፍታዊ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ሕዚ ጠቂስ የለኹ እዚ ብፍታው ርእሱ ሂቡ ኣብ መስቀል ሞይቱ ክብርና ኣምላኽ ናብዚ ደም ዚና በጽሕና ዘለና ፈትዩ ኣብ ክንዳና ራንሰም ክኸውን ኣብ ክንዳና በጃ ክኸውን ኣብ ክንዳና ክሓልፍ ዋጋ ኃጢአትና ዋጋ በደልና ዋጋ ዓመጻና ክከፍል ፍታው ዘለዎ ጎይታ ኣሎና ኣምላኽ መስገን ናኡ ናብቲ ደምቲ ናብቲ ድዛረብ ደሚና በጽሕና ክብርና ኣምላኽ ይኹን እንደገና ናይ ኣቤል ደም ንምንታይ ድጽውዕ ንሕነይ ድጽውዕ ምክንያቱ ደም ኣይተፍስስ ኢሉ ኣሎ ብዙሕ ግዜ ኣብቲ ቶራ ኣብቲ ሕግታት ክዛረብ ከሎ እግዚአብሔር ምክንያቱ ነታ ምድርሲ መርገም ከይተምጻልና ነታ ምድሪ እንታይ ትገብር ያተጠርያ አይል ስለዚ ኣቤል ናይ ኣቤል ደም ምስ ፈሰሰ ካብ እግዚአብሔር ሕነይ ክብል ጀሚሩ እግዚአብሔር ግን ምሕረተኛ እዩ ምልክት ደሓን ገይርሉ ድረኸበ ዘበለ ኩሉ መታን ከይቀትለሉ እግዚአብሔር ምልክት ደሓን ክገብረሉ ከሎንሪ ስለዚ ንሕነ ዝጽውዕ ዘይኮነስ ንምንታይ ድጽውዕ ማለት እዩ ምሕረት ፕሊት ዝገብር መርሲስ ናበለ ናይ እግዚአብሔር ምሕረት ኣብ ልዕሊና ክኸውን ናይ እግዚአብሔር ምሕረት ብምሕረት መንገዲ ክንፍረድ ዝገብር እዩ አሜን ስለዚ ነቶም ኣብ ምሕረቱ እንውከል ነቶም ናብ ምሕረት ኣምላኽ ዝመጻና እቲ ፍርዲ ኣምላኽ ዘሰክሕ ኣይክኸውን ይኽብርና ኣምላኽ ይኹን ምክንያቱ ከምዚ ንሪኦ ዘለና እቲ ፈራዲ ዝኾነ ኣምላኽሲ እንታይ ይብለና ኣሎ ንሱ ኣውኻ እቲ ማእከላይ ሓድሽ ኪዳን ዝኾነ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣሎ ኣውኻ ኣብቲ ጉባኤ እቲ ህያው ዝኾነ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ደም በመንፈስ ቅዱስ ህያው ኮይኑ ኩሉ ግዜ ኦፕሬት ዝገብር ናይ እግዚአብሔር ደም ስለዚ ናይ እግዚአብሔር ፍርዲ ቤት ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናይ ሓድሽ ኪዳን ናይ ማእከላይነትን ስራሕን በቲ ንምንጻህ ዝፈሰሰ ደምን ተጎዝጊዙ ክግለጽ እንከሎ ሪና ኣለና ነዚ እቲ ፍርዲሲ ብምንታይ ዝግበር ማለት እዩ ብናይ ማእከልነት ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ ዝግበር ፍርዲ እዚ ድማ ኣምላኽ ፈራዲ ኩሉ ምዃኑ ኣካል እቶም ዝዓበየ ናይ ምሕረትን ጸጋን ባህሪው ኮይኖም ዘይኮነስ ሕጂቲ ፍርዲ ክንብል ከለና ኣካል ናይቲ ናይ ምሕረት ናይ ጸጋ ናይ ፍቕሪ ናይ ለውሃት ናይ እግዚአብሔር ፖዚቲቭ ንብሎም አትሪቢዩትስ ናቶም ኣካል ኮይኑ ዘይኮነስ ሪፍሌክሽን ናቶም ወይ ከላይ ነጸብራቕ ናቶም ንሳቶም ክሰኣኑ ከለውሲ ካብ እግዚአብሔር ዝግንፍል ወይ ከላይ ካብ እግዚአብሔር ዝወጽእ ፍርዲ ጻድቕ ዝኾነ ፍርዲ ቁኑዕ ዝኾነ ፍርዲ ምዃኑ ናይ ኣምላኽ ጽድቅን ፍትሓውነትን ዘርኢ ማለት እዩ በንጻሩ ከዓ ናይ ደቂ ሰባት ዓመፅን ምትሕላፍን ግቡእ ፍዳን ዘርኢ እዩ እቲ ፍርዲ ማለት ነዚ ዝገልጽ እቲ ፍርዲ እንብሎ ዘለና ስለዚ ኣብቲ ኢሳያስ 28 ክዛረብ ከሎ እቲ ዝባህር እዚ ነዚ ናይ እግዚአብሔር ናይ ፍርዲ ባህሪ ስንታይ ዝብሎ መሲሉኩም alien nature of God is ብሎ ማለት ከምዚ ልሙድ ዘይኮነ ባህሪ እግዚአብሔር ወይ ከላይ ነገራት ክኸውን ከሎ ዝግለጽ ናይ እግዚአብሔር ባህር ከም
ውጽኢት ዝግለጽና እግዚአብሔር ባህሪ ከም ዝኾነ ኢና ንርኢ ማለት ከነንቦ ኢና ትቃል እግዚአብሔር ነት መስተንክር እዩ መስተንክር ትብለላ ኣብ ትግርኛ properly ay ተርጉመትን ዘላ ኣብቲ ኣብ ዝተፈላለዩ ትርጉማት ከና ክሪኦ ንኸሊና ኣብቲ ናይ እንግሊዝኛ his alien ወይ ከላ unusual work ይብለና መስተንክር ግብሩ ይልዋል ፍርድያት ዛረብ ዘላንሳ እቲ ፍርዱሲ unusual work እዩ ልሙድ ዝኾነ ስሩሕ ይኮነን እግዚአብሔር ወይ ከላ is alien his alien ወይ ከላ unusual work his alien work ኣብቲ ናይ አምሓርኛ ካታይልወሎ እንግዳ ስራውን እንግዳ ማለት እዩ ባዕድ ዝኾነ ልሙድ ዘይኮነ ስለዚህ ነቲ ባዕድ ስሩሑ ተመስተንክር ስሩሑ ዘላሲ ባዕድ ዝኾነ ስሩሑ ኮይና ባዕድ እዩ ኮይና ክትርጎም ይግባእ ነይሩ ምእንቲ ክገብር ንተግባሩ ነቲ ዘደንቕ ተግባሩ ምእንቲ ክፍጽምሲ ከም ኣብ ከረን ራጺም ክትንስእ ከም ኣብ ለሰ ጊብዖን ክኹሪ እዩ በዓል ከረን ራጺም ዝገበሩ ነገር ንፈልጥ ኢና ማለት እዩ ንፋስ ማይ ንፋስ ከም ዝብትኖም ጸላእት ዝብትኖሉ ቦታ በዓል ጊብዖን ዝገበሩ ሕጂ ምስኡ እንዳተሓሓዘይ ናይ እግዚአብሔር ፍርዲ ከም ዝኸውን ይነግረና ስለዚ እግዚአብሔር ደቂ አዳም ዘዋርዶም ደቂ አዳም ፍርዲ ክገብር ከሎ እንታይ ኮነ ደስ ሲልዎ ፖዚቲቭ ናቱ እቲ ጽቡቕ ዝኾነ ናቱ ኔቸር ኮይኑ ይኮነ እንታይዳ ከም ውጽኢት ናይቲ ናይ ደቂ ሰባት ዓመጽን ምትሕላፍን ይማት ስለዚህ ተሐቀኛን ፍጹም ነግለጽ አምላህ ፍርዱ ዘይኮነስ ምሕረቱን ጸጎን እዩ ዛብ ላዕሊ ንሪዮ ዘለና ጸናሕና ሓሳባት ድማ ነዚ እዩ ዘጉልሐልና ማለት እዩ ነዚ ናይ መወዳእታ ዕላማ አምላኽሲ ናይ መወዳእታ ታርጌት ናይ እግዚአብሔር እንታይ ኣይኮነን ፍርዲ ይኮነን ናይ እግዚአብሔር ዕላማ አምላኽ ንወዱ ዓለም ብኽድሕን እምበርና ዓለም ክፈርዳስ ኣይለኣኾን ይብለና ስለዚህ አምላኽ ድሕሪ ውድቀት አዳም ንዝነበረ ተርእዮ ንዕኡ ንምምላስ ማለት ሪቨርስ ንምግባር ንወዱ ኢየሱስ ክርስቶስ ክሰዶ ከሎሲ እንታይ ይኾነ ዝገብር ዘሎ ንዓለም ክፈርድ ኣይኮነን ጎይታና ኢየሱስ ክርስቶስ መጽኡ ንዓለም ክኹንና ኣይኮነን ክኹንና ተዝኾነ ነይሩ is easy ነታ ኣብ ሓጢያት ተረኺባ ዝበልዋ ሰበይቲ እውን ምፈረዳ ምኾንና ነይሩ ማለት እዩ ግን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ተኽገብር ይመጽኡ ንዓለም ከድሕን እዩ መጽኡ ይብለና አምላኽ ይመስገን እዚ አዳም ውድቀት ምስ ገበረ ቅጽበት ንሪኦ ምሕረቱ ይምበር ቁጥዑ ይኮነን ተዳዲና ደበሎ ገይሩ ሸፈነ ይብለና ካብ ሽዑት ሒዙ ማለት እዩ እንደገና ተስፋ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምምጻእ ተስፋ አው ክሪኦ ክረአይ ይጅምር ማለት እዩ አምላኽ ይመስገን ታሪኽ መጽሓፍ ቅዱስ ኮታስ በኻልእ ኣዘራርባ ታሪኽ እግዚአብሔር ንሰባት እንደቂ ሰባት ንምድላይ ዘሕለፎ كم عين التاريخ أبوسي نولدو خدلي زحلفوا تاريخ يخم يدرينا ماله ስለዚህ كل ጊዜ እግዚአብሔር እንደቆም መስደለይ كل ጊዜ እግዚአብሔር እንደቅ ሰባት ምሕረት መስገበረዩ ነዝፍ ምሕረት እዚ ነዚ ናይ እግዚአብሔር ለውሃት ዝተሓላለፈ ግን መወዳእቱ ናይ እግዚአብሔር ቁጣ አኽረኽቦ በግዲ ማለት ስለዚህ ሁላቶም ጎይታስ ሁላቶም ናም ንስሓ ክበጽሑ እምበር ሓደ እኳ ክጠፍእ ዘይፈቱ ስለዝኾነ ምእንታኻትኩም ይዕገሳሎም እምበር ከም ትንገሊኣቶም ዝድንጉ ዝመስሎም ንተስፉ ኣየደንግዮን እዩ ስለዚህ እቲ ፋይናል ተዕላማሲ ምድሓን ከም ዝኾነ ሓደ እኳ ክጠፍእ ዘይፈቱ ስለዝኾነ ይዕገሳሉ ተቆጥዑ ምሻሎ ከምዚ ሓደ ሓደ ግዜ ታዛ ኣምላኽሲ ንብል ኢና ኣይኮነን ኣምላኽ ሰብ እንኳ ኣይኮነን ታባተን ቀደም ጠወቕናያ ነርና ንሕና ተንኸው ገለ ኸውን ከሎ ወላ ሰኢል ካዛ ዓለም እዚኣ ክትነብር ብቕዕቲ ይኮነት ኢልና ፕረስ ምገበርናያ ነርና ግን እግዚአብሔር ግን ከም ይኮነን ኩሉ ሰብ ክንሳሕ ናብ ፍልጠት ወደ ኣምላኽ ክመጽእ ዝጽበ ኣምላኽ ስለዝኾነ ኩሉ ግዜ እንታይ ይገብራሎ ማለት እዩ ይጽበሎ ኣምላኽ እንታይ ኣይኮነን ተቃጻዊ ኣይኮነን ኣምላኽ ፈዳይ ሕነ ኣይኮነን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናብዚ ምድሪ ዝኽመጽእ ከሎ ኣብቲ ኢሳይያስ እንድሕዳሪና حريت عمت እግዚአብሔር ክነግር እንደገና ዓመት ምፍዳይ ሕና አምላኽ ክነግር ለአኸን እንዳበለ ኣብቲ ኢሳይያስ 61 እንታይ ትብላላ ታመስልኩም ምፍዳይ ሕነ ትብል ሐሳብ አላ ማንያቱ ክልትዩ ስለዝኸይድ ማለት እግዚአብሔር ጸጋ ምሕረት ለውሃት ተመለጥራ ይኾነን ምስ መጸ እንደ ሕዳት ግባእ ገብረ መልስ ደይ ተዋህበነት ምሕረትን ፍቅርን ታይገብር ሕነውን ይፈድዩ ወይተና ኢየሱስ ክርስቶስ ግን ኣብ ማርቆስ 4:19 ነት መጽሐፍ ገንጽሎም ክቦ ከለው ከብል ከሎ እንታይ ኢልዎም ዓመት ጸጋ እግዚአብሔር ሕሪት ዓመት እግዚአብሔር ክውጅ ለአኸን ይሉነታ ምፍዳይ ሕነ ሰጊርዋ ኸይዱ ፖስፖን ተገይራላ ንሳ ማለት እዩ ናይ ቁጣዓ ግዜ ናይ ፍርድ ግዜ ባዕቢዩ ዝግለጸሉ ግዜ ስለዘሎ ተዓቢ መከራት ዓቢ ጸባ እግዚአብሔር ባዕሉ ንምድሪ ዝፈርደሉ ግዜ ስለዘሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካብ ዝመጸሉ ትሒዙ
اسغاب زوان زي ناي منتاي اوانيو ناي محرت ناي ጸጋ اواني املاح مسكن እግዚአብሔር ناي محرت ناي ጸጋን ባህሪው ዝገልጸሉ اوان ይዘሎ ክብርና አምላህ ይሁን I think ግዜ ተኸደነላ አብዚ ክውዴ next እቲ ዓይነታት ፍርዲ እግዚአብሔር በከመይ መንገዲው ፍርዲ አድሚኒስተር ድገብሮ ፍርዲን ወዲ ኢየሱስ ክርስቶስ ከም ዝሃቦ ቆይተና ኢየሱስ ክርስቶስ በቃል ቢሉ ከም ዝፈርድ ልዕሊ ኩሉ ለዓላዊ ቃሉ ከም ዝኾነ እንዳራና ክንከይድና እግዚአብሔር መስገን መዘምራንና ብዝኹ መጽዮም መዘምራን ኮይና አምልኾና ክንጀምሪና ክብርና አምላህ ይሁን